مزمور 15. کی ایسه کی تی مقدسٚ کوه دورون ساکین ببه؟ داوودٚ مزمور. ای خوداوند، کی ایسه تی خیمه میأن میهمان ببه؟ کی ایسه کی تی مقدسٚ کوه دورون ساکین ببه؟ او کسی کی بدونٚ عیب و ایراد قدم اوسنه، درستکارم ببه، خو دیلٚ جایم راستٚ گب بزنه، کی خو زبانٚ امرأیم غیبت نوکونه و خو همساده‌یَ بدی نوکونه و سرکوفت زئنَ در موردٚ خو دور و اطرافیأنَ قوبیل نوکونه. هطویم شرورٚ آدمأنَ بی‌ارج و قرب دأنه و حرمت نهه اوشأنی‌یَ کی خودا جا حیساب بریدی. کی خو قولَ وفا بوکونه، هر چقدم اونی ره ضرر ببه. کی خو پولَ کسی‌یَ نزول فنده و بیگوناه ضد رشوه فنگیره. اونی کی ا کارأنَ کونه، هیوخت جٚه خو جا سر تکان نوخوره.